السلام علیکم فرینڈز، دوستو، خیریت ہے؟ امید ہے تساں سارے دوست احباب خیر خیریت نال ہوسو۔ میں ہاں تہاݙا نیاز مند خضر بھائی، تے تساں چینل ہمیشہ ہی میرا ݙیہدے ہو، لائک we کریندے ہو، تہاݙا کمال محبتاں دوستو۔ چینل دا نام ہے خضر بھائی ہے، لائک کر گھدا کرو، کمنٹس کر گھدا کرو، تے نال دوستیں کوں وی شیئر کیتا کرو۔ اچھا، پہلی ڳالھ تاں اے ہے، روزے چنڳے ویندے پئن، ٹھیک ویندے پئن، ماحول تہاݙا ٹھیک ویندا پئے، خیر خیریت نال آؤ، اللہ تہاݙا بھلا کرے۔ اچھا، پہلے پہلے ہک دوستیں دی نذر ہک شعر ہے جو جیکوں نی کوئی غم بکھ تے تس دا، جیکوں نی کوئی غم بکھ تے تس دا، جیندا ہے پل پل جہاں تے چس دا، او شخص اپݨے وسیب دے وچ خدا نہ تھیوے تاں چیب تھیوے۔ او شخص اپݨے وسیب دے وچ خدا نہ تھیوے تاں چیب تھیوے۔ اچھا، ڳالھیں چند کرݨیاں ہن، او بعد وچ کریسوں انشاءاللہ۔ تے پہلی ڳالھ اے ہے جو سیاست کوں چھوڑو، دفع کرو۔ تے ݙوجھا جیڑھا آن لائن والا کم ہے دوستو، میں تہاکوں سچی ݙسیندا پیاں، میں اپݨے ریسرچ مطابق میں ڈھیر ساریاں چیزاں ریسرچ کیتیاں، میں ݙٹھین، میکوں ایہو کجھ ہی نظر آئے جیڑھے اساں جیہے دوست ہن، غریب دوست جیسے اساں جیہے لوک ہن، او سڄݨو کݙاہیں وی آن لائن کم نہیں کر سڳدے جب تک انہیں کنے 15-20 لکھ اپݨا نہ ہووے۔ ہاں، اگر تساں کنے کوئی 15-20 لکھ اپݨا ہے تاں تساں آن لائن بزنس which کامیاب وی تھی سڳدے ہو، انویسٹ کر سڳدے ہو، اتھوں تساں ارننگ وی کر سڳدے ہو، انکم وی کر سڳدے ہو۔ وگرنہ اے ٹائم ضائع تھیندا پئے وے، فضول ٹائم ہی وے۔ میں تہاکوں سچی دعوے نال کھڑا آہداں، انہیں تے کݙاہیں یقین نہ کرائے۔ اے سارا فراڈ ہے۔ اے سکل، میں سکل سکھ کنے کیا کریساں؟ اگر میری جیب وچ کجھ ہے، میں کنے انویسٹ کرݨ جوڳی کجھ ہے، ول تاں میں انویسٹ کریساں، سکل وی سکھساں۔ اگر میں ہک سکل سکھداں، اکیڈمی وینداں، اڄ کل ڈھیر سارا فراڈ آ ڳئے بھئی، فری مطلب ہے، لانسنگ ہے، یہ ہے، وہ ہے، ارلم پرلم شرلم، اے کشے کائنی وے۔ میں تہاکوں سچی آہدا ٻیٹھاں، میں انہیں دے وچ ڈھیر سارا عرصہ لائے، میں ایکوں سمجھے، میں ݙٹھے، میں ایندے اندر غوطے مارے۔ اے او بندہ قطعاً ہی کامیاب نہیں تھی سڳدا جیں کنے خود انویسٹ جوڳے پیسے کائنی۔ بغیر انویسٹ والا آن لائن بزنس which کامیاب قطعاً نہیں تھی سڳدا۔ سارا جھوٹ ہی وے، سارا کجھ وے۔ جیڑھی کجھ ہی وے، 2000، 4000، 5000 جیب وچ، چھوٹا جیہاں کم کر گھنو، اوندے اتے محنت لاؤ۔ اڄ وی دنیا مشقت دے اتے چلدی پئی ہے، محنت نال چلدی پئی ہے۔ او چیزاں کائنی میرے یارو، کشے کائنی۔ اڄ وی، کل وی ایویں ہے، اڄ وی ایویں ہے۔ اے سارا جھوٹ ہوندے پئے۔ خیال کیتا کرو، بالکل خیال کیتا کرو، محنت کرو، مزدوری کرو، چھوٹے موٹے کم جیجھے وی ہے، تہاکوں غیر قانونی کم نہیں ہوݨا چاہیدا۔ او کم کر گھنو، باقی انہاں چیزیں کوں چھوڑو، اتھاں کشے کائنی، کوئی فائدہ کائنی۔ ولا اڳلی ویڈیو نال میں تہاکوں مزے دیاں ڳالھیں ݙسݨیاں، انشاءاللہ ولا اڳلی ویڈیو چ حاضر تھیندے ہیں۔